بوتگ۔ اے درگت ءَ لائن ءِ سرا وش نیوز گوادر ءِ رپورٹر نور محسن مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی نور محسن، گیشی اپڈیٹس ءَ بدے کہ درقانونی ٹرالر یکبرے گرگ بوتگ ءُ آئی چہ یکے تچگ ءَ سوبمند بوتگ، اے سمجھ ءَ نیایگ ءَ اے وت غائب بیتگ یا اے غائب کنگ بیتگ؟ جی زینب، منتواراں۔ دراصل اے وڑیں کہ تئی علم ءَ ہستیں کہ گوادر ءَ وقتاً فوقتاً، بلکہ نہ صرف گوادر ءَ اور ضلع گوادر توکا مختلفیں اوقاتاں، مختلفیں وہداں ادا ماہیگیرانی اور سول سوسائٹی ءِ مردماں احتجاج کتا اور آہانی احتجاج ءِ بنیادی سبب ہمیش بیتا کہ ادا گوادر ءِ قدرتی سمندر کہ استیں، آ یک قدرتی صنعتی فیکٹری اور آئی توکا غیر قانونی ٹرالنگ بیگا ہیں، یعنی گجا استعمال بیگا ہیں اور گجا ءِ سبب ءَ ادا دریائی مخلوقات کہ استیں، سمندری حیات کہ استیں، آ تباہی ءِ نیمگا روگا ہیں۔ اور ایشی ءِ سبب ءَ ادا مقامی ماہیگیر ہرچی کہ استاں، آ انتہائی تکلیف دہ صورتحال ءِ توکا گوزگا ہیں اور آ کہ استیں نان ءِ محتاج بیگا ہیں۔ تو اے سلسلہ ءَ مختلفیں دھرنا بیتگاں، مختلفیں حوالہ اور شمئے علم ءَ ہستے کہ گوستگیں سالا بزاں 2021 ءَ ادا حق دو تحریک ءِ سربراہی ءَ، مولانا ہدایت الرحمان سربراہی ءَ 32 روچ ءَ تک استیں یک دھرنائے بیتگ اور آ دھرنا ءِ اولی نکات ہمیشہ کہ دریا ءَ چہ غیر قانونی ماہیگیری ءَ چہ ٹرالنگ ءَ گجا مافیا ءَ کسے پاک کنگ بہ بی اور ادا ماہیگیراں آزادانہ بنیاد ءَ ماہیگی شکار ءِ اجازت دیگ بہ بیت۔ تو اے سلسلہ ءَ حکومت بلوچستان ءَ وفاقی حکومت ءِ گوما رابطہ کتگ اور وفاقی حکومت ءِ ہرچی وفاقی ادارہ استاں، آنی توکا پاکستان میری ٹائم سیکورٹی ایجنسی، آہانی توکا پاکستان کوسٹ گارڈ اور پاکستان نیوی اور ہمے پیما محکمہ فشریز ءِ اشتراک ءَ گوں مشترکہ کاروائی بکننت اور آ کاروائی ءِ توکا ہرچی کہ ہما ماہیگی، محکمہ فشریز ءِ ایکٹ کہ استاں، آ ایکٹانی لہتے حصہ کہ استیں پاکستان میری ٹائم سیکورٹی ایجنسی ءِ حوالہ دیگ بیتگا، آہانی گرفتاری وغیرہ وغیرہ۔ تو اے سلسلہ ءَ گوستگیں دوران ءَ مختلف کسے کاروائی بیتگا، مشترکہ کاروائی بیتگا، مشترکہ کاروائی سبب ءَ بازیں کسے ٹرالر گرگ بیتگا اور ہنی تازہ ترین ہمے ماہ ءِ 5 تاریخ ءَ چار ٹرالر پاکستان میری ٹائم سیکورٹی ایجنسی ءَ کسے گپتا اور آ پاکستان، بزاں محکمہ فشریز ءِ حوالہ داتگاں پردر کاروائی ءِ واستہ۔ تو اے سلسلہ ءَ اے چار ٹرالر گوادر فش ہاربر ءَ لنگر انداز بیتگاں۔ تو اشانی توکا دو شپ پیسر یک ٹرالرے ہمے ٹرالرانی درمیان ءَ چہ کسے تتک ءَ شتہ فرار بیتا۔ عجیبیں گپ زینب ادا ایش ایں کہ اے جاگہ کہ اے ٹرالر تتک ءَ شتہ، ادا پی ایم ایس اے موجود ایں، آئی ءِ کیمپ، سب کیمپ ادا موجود ایں، پاکستان کوسٹ گارڈ ءِ کسانیں کیمپ ادا موجود ایں اور محکمہ فشریز ءِ سیکورٹی آہانی کسے چوکیدار ایشی سر ہم موجود بیتگاں اور آہانی گوشگ ایش ہم استیں کہ لانچ ءِ اور انجن ءِ اور گیئر بکس ءِ درمیان ءَ یک اوزارے استیں، یک سامانے استیں، آ سامان باقاعدہ وہدے کہ لانچ ادا لنگر انداز بی آ کشگ بیتے تاکہ آ کسے تتک کت مکہ کجام سبب ءَ۔ جی۔ اور گوشگ ہمیش کہ وہدے کہ ایشی فٹنگ ءَ اور ایشی کشگ واسطہ، ایشی فٹنگ واسطہ کم از کم 2.5 سے 3 گھنٹہ ایشی لگت کت کن۔ نی عجیب سوال اے پیداک بیگا ایں کہ 2.5 سے 3 گھنٹہ یک مردمے یا کہ یک لانچ مردمے ایشی را کار بکن اور اے سئے ادارہ ادا موجود ایں اور سئے ادارہ ادا معلوم بی، یک عجیب ادا یک سوالے پیداک بیگا ایں۔ جی۔ لہذا ادا مخلوق ءِ گوشگ ہمیش ایں اور حق دو تحریک ءِ پریس کانفرنس ءِ وہ متن ہمیش ایں کہ ایشی توکا پی ایم ایس اے، ایشی توکا پاکستان کوسٹ گارڈ اور ایشی توکا کسے محکمہ فشریز باقاعدہ انوالاں، لہذا اشانی ذمہ دارانی خلاف کسے کاروائی کنگ بہ بیت ایں۔ جی زینب۔ جی، کوئی انویسٹیگیشن کنگ ءِ جار جنگ بوتا محسن؟ جی ہاں زینب، باقاعدگی سرا ایشی ءِ دنگہ انویسٹیگیشن ءِ جار جنگ نہ بیتا، لیکن زبانی کلامی ہمے گوشگ بیتا کہ ایشی ءِ باقاعدہ انویسٹیگیشن کنگ بیت ایں کہ کجام محکمہ گناہگار ایں اور کجام محکمانی کجام فرد کہ است کجام حیثیت ءَ گناہگاراں۔ جی۔ اے سلسلہ ءَ گوستگیں روچ ءَ ڈائریکٹر جنرل فشریز ہم گوادر پورٹ سرا شتگ ءُ گوں ہمے حوالہ گپ جتگ ءَ۔ آئی گوشگ ہمیش کہ ما کہ است باقاعدہ ایشی تحقیقات کنگ واسطہ چیف سیکرٹری ءَ گزارش کتا، آ یک کمیٹی ءَ ٹہینی تو آ کمیٹی ءَ کجام وڑ ءَ تحقیقات کنتے تو آئی توکا ہر کسے مردم اگر منی ادارہ ءِ مردم، مطلب محکمہ فشریز ءِ مردم اگر گناہگار بنتے تو ما آہانی کسے ہر قسم ءِ سزا دیگ واسطہ تیار آں۔ باقی آدگہ ادارہ چونکہ وفاقی ادارہ آہاں کسے ہمانی ادارہ سزا بدینتے، لیکن دنیگہ ایشی باقاعدہ تعین نہ بیتا۔ باز باز منتوار۔